الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. پروردگار اللہ، انہاں سورہاں دا ثواب بحق محمد و آل محمد و بحق چہاردہ معصومین و بحق ھذا الیوم، کریم اللہ، اڄ دے بابرکت دن دی عظمت دا واسطہ، سید الایام دی عظمت دا واسطہ، روز جمعۃ المبارک دی عظمت دا واسطہ، کریم اللہ، مرحوم اللہ ݙیوائے دے نامۂ اعمال اچ ثبت اور ضبط فرما۔ کریم اللہ، انہاں کوں روضۃ من ریاض الجنت جگہ نصیب فرما۔ انہاں دے منازل آخرت آسان فرما۔ کریم اللہ، اس مجلس عزا دا ثواب اس مرحوم و مغفور دے نامۂ اعمال اچ درج فرما۔ خصوصاً و بالاخص جنات تجری من تحتها الانہار، جنت دیاں وہندیاں ہوئیاں نہراں دے نالوں سیراب فرما، اور خصوصاً انہاں ایام حسینیہ و ایام زینبیہ دی عظمت دے صدقے انہاں کوں شفاعت امام حسین علیہ السلام نصیب فرما۔ اے رب العالمین، جتنے عزاداران، جتنے مستورات، جتنے مرد حضرات اس رات دے ٹائم دے اندر ماشاءاللہ اس مجلس عظیم دے اندر کریم اللہ شریک ہن، ساراں دے حوائج شرعیہ کوں پورا فرما، ساݙا خاتمہ بالایمان فرما۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے خانوادۂ تطہیر تے بلند تر صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، أبدع الأفلاك والأرضين. ثم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أبي القاسم محمد. ماشاءاللہ، تعداد کافی ساری ہے، بلند تر صلوات۔ قال الله تبارك وتعالى في شأن محمد: وما أرسلناك إلا رحمة للعالمين۔ نبی مرسل دی عظمت صلوات۔ ثم الصلاة والسلام على إمام الأولياء والأوصياء والأشرفين وعلى ناصر شريعته ثم الصلاة والسلام على زوجته التي نزل في تزويجها القرآن. مرج البحرين يلتقيان، بينهما برزخ لا يبغيان. زہرا دی عظمت صلوات۔ ثم الصلاة والسلام على حسن المعصوم المسموم وعلى حسين الغريب المظلوم المقتول مذبوح من القفا في الكربلاء يوم عاشوراء. الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب ويا أم كلثوم ويا سكينة ويا رقية، عليكن مني السلام. أما بعد، فقد قال الرحمن في القرآن: بسم الله الرحمن الرحيم. إن علينا للهدى. صلوات۔ خداوند عالم بحق محمد و آل محمد سارے مومنین دی اس عزاداری سید الشہداء کوں قبول فرماوے اور اس دا اجر عظیم عنایت فرماوے۔ دوروں نزدیک جو آوݨ والے مومنین کتنے خوش قسمت اور خوش بخت ہن۔ اس مظلوم کوں رووݨ آئے ٻیٹھن جس غریب دا کربلا دے اندر کوئی مرداں چوں کوئی نہیں بچ ڳیا۔ مومنین، اے ایام ہن، ایام چہلم دے ہن۔ تھوڑا جیہاں اڄ میں گفتگو کرݨا چاہنداں، کیرھے حال دے نال سیدزادیاں شام دیاں قیداں بھگتا کے حسین دی لاش تے ڳئن۔ یقیناً ہر مومن دل شکستہ تھی ویندے۔ اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ بار بار ہکو جملہ میں بار بار آہدا رہنداں، ایں دین کوں سمجھ، ایں دین دی محافظت کر۔ کݙہیں واسطے اللہ دے دین تے جان لڳی ونڄے، ݙے چھوڑیں، آنچ نہ آوݨ ݙیویں، اتھاں زینب دی چادر لڳی ہے۔ قبلہ یار شاہ صاحب فرمیندے رہندے ہن کہ امتی دی دھی بھیݨ نئیں، او محمد دی دھی ہئی، ٻہوں وݙی پردے دار ہئی۔ اور اڄ میں جمعے دے اندر وی ݙو جملے مصائب تے حیدر شاہ آلے تے جمعے دے اندر ایہے بیان کیتن۔ مومنین، کیݙی وݙی غربت دا وقت ہے جݙاں حسین جیہاں بھرا الوداع کرݨ آیا کھڑا ہے۔ یقین کرو، مجالس دا حق انسان ادا نہیں کر سکدا۔ مومنین ماشاءاللہ بڑی محبت دے نال، اور یقین کرے تساں تاں دعوت ݙیندے وے، بندہ سوچیندے ایݙی محبت نال، ایݙے پیار دے نال، اتنا امام حسین علیہ الصلوۃ والسلام دی مجلس دا اہتمام، دریاں وچھاوݨا، سب کجھ، سپیکر، سب کجھ۔ واقعاً یقیناً تھوڑی جئی زحمت ہے، تکلیف ہے، لیکن واللہ و خدا میں اس منبر تے باوضو ٻہہ کے آہدا پیاں، ایندا ٻہوں وݙا اجر ہے۔ جیڑھی عزاداری سید الشہداء دے اندر تساں تشریف فرما ہیوے، اسے عزاداری واسطے امام زین العابدین نے اپݨی زندگی وقف کر چھوڑی ہے۔ ݙیکھو نا جی، ساݙے واسطے جیڑھے اساں منبر تے آئے ٻیٹھے ہیں، ساݙے واسطے مواقع ہن جی، تعزیہ ہووے، علم ہووے، امام بارگاہ ہووے، قناتاں لڳیاں ہوئیاں ہوون، پردے دا اہتمام کیتا ونڄے۔ ماشاءاللہ مرد حضرات، مستور حضرات دا الگ الگ نظام ہووے، ساؤنڈ لڳیے ہوئے ہوون۔ میں اس منبر تے ٻہہ کے آہدا پیاں، اے تہاݙے تے ساݙے وسیلے اور رواوݨ واسطے نظام چلایا ویندا رہندے۔ حسین دا کوئی ایݙا مظلوم پتر ہے سجاد، اوندے واسطے کوئی اہتمام دی ضرورت نہیں۔ نہ ذاکر پڑھݨ آلے دی ضرورت ہے، جیڑھا عینی شاہد ہے کربلا دے واقعے دا۔ اور امام زین العابدین علیہ الصلوٰۃ والسلام دی زندگی کوئی انسان ݙیکھے، کیا ہے، جوان کہیں دی جوانی کوں ݙیکھے نا، امام دا رخ کربلا پھر ونڄے ہا۔ اللہ اکبر۔ امام علیہ الصلوٰۃ والسلام اگر کہیں چھوٹے ٻچے کوں ݙیکھے نا، منہ کربلا پھر ونڄے ہا۔ اور میں اے روایت مومنین نقل کریندا پیاں، ہک شخص رات دے ٹائم اپݨے چھوٹے جئے ٻچے کوں چا کے روضہ رسول آلے پاسے ونڄݨ لڳا۔ رستے دے اندر امام زین العابدین علیہ الصلوٰۃ والسلام مل ڳئے۔ فرمایا، کن تے ویندا پئیں؟ مولا، میݙا ٻچہ بڑا مریض ہے، میں روضہ رسول تے وینداں، اللہ دی بارگاہ اچ ونڄ کے نبیاں دے سلطان دا واسطہ ݙینداں۔ مولا، تساں وی دعا کرو، نبیاں دے سلطان دا واسطہ ݙیساں، اللہ میکوں خالی نہ ولیسی۔ سݨائے جملہ، او مومنین، سݨائے جملہ غربت اہل بیت دا۔ امام نے فرمایا، تیݙے اس ٻچے دی عمر کتنی ہے؟ آہدے، مولا، 6 مہینے۔ بھئی، 6 مہینہ دا نہ آوݨا ہا، سجاد دا منہ پھر ڳئے کربلا۔ فرمایا، بندہ خدا، میݙا وی ہک بھرا ہئی، او وی 6 مہینہ دا ہئی، میݙے بابے ہتھاں تیݙے چا کھڑن۔ یقیناً تہاݙے میݙے واسطے وسیلے چاہیدن اور مومنین جگر چاہیدا ہے۔ شہادت امام حسین، او رووݨ والے، اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ انسان واسطے نعمت ہے۔ سبحان اللہ، مجلس امام حسین۔ اساں جݙاں اعلان کریندے ہیں نا مجلس دا، اساں نہ آہدے فلاݨا نہ آوے تے فلاݨا نہ آوے، ہر بندہ آوے، دیوبند آوے، بریلوی آوے، اہل حدیث آوے، شیعہ آوے، سنی آوے، ہر بندہ آوے۔ حسین ہر دا امام ہے، حسین نواسہ رسول ہے۔ جملہ سݨائے، امام زین العابدین نے فرمایا، بندہ خدا، میݙا ہک بھرا ہئی 6 مہینہ دا، میݙے بابے نے ہتھاں تے چا کے اوکوں تیر مروایا۔ یعنی اے کربلا دا واقعہ کوئی قصہ نہیں، کوئی کہاݨی نہیں۔ واللہ بخدا کربلا حقیقت دا ناں ہے، کربلا نظریے دا ناں ہے، کربلا دین دا ناں ہے۔ میں ساراں دی توجہ میݙے آلے پاسے تھی ڳئی ہے، تے ہݨ میں اڳلا جملہ ٻولݨا چاہنداں۔ کوئی مجلساں رٹیاں رٹائیاں نہیں ہوندیاں، مومنین توجہ کرے۔ اے جیڑھی ندا آئی ہے نا روز عاشور، یا ایتھا النفس المطمئنہ، اے نفس مطمئن، نفس، بندہ مطمئن کس ٹائم ہوندا ہے؟ ماشاءاللہ جی، پیسہ ایندے کول ہے، بڑا مطمئن ٻیٹھے، سولر چلدا پئے، بڑا مطمئن ہے، اپݨے گھر دی چار دیواری ٻیٹھے، بڑا مطمئن ہے۔ بندہ مطمئن ہوندا ہے نا۔ ہݨ اندازہ لا، اکبر مرا کے مطمئن رہوݨا، غازی دے بازو قلم کرا کے مطمئن رہوݨا، اور جیکوں پتہ ہئی اور امام ہئی اور ڄاݨدا ہئی، میݙے بعد میݙیاں دھیاں دیاں چادراں لتھیاں ویسن۔ اللہ اکبر۔ اے فقط امام حسین علیہ الصلوٰۃ والسلام دا جگر ہا۔ اور امام حسین دے ناں دے وچ وی اتنی چاشنی ہے، امام حسین دا ناں وی اتنا اثر کریندے۔ اے ہݨ زائرین ڳئے ودن، زیارت امام حسین پئے کریندے ہوسن۔ واللہ بخدا، اللہ دی ذات تہاکوں تے ساکوں وی اے سعادت نصیب فرماوے۔ گھن ونڄے کربلا۔ کربلا دی اپݨی ہک محبت و چاشنی ہے۔ جوں بندہ کربلا دی سرزمین تے لہندے، اساں ݙیہدے ہاسے، ڈھڳ سارے مومنین آندے ہن، سامان چایا ہویا، پیر اتنے اتنے سڄ ویندے ہن، تلے لہندے ہن۔ یقین کرے ہو، ترے ݙیہاڑاں دا تھکا ہارا بندہ نجف توں گھن کے کربلا تئیں ٹرݨ آلا۔ یار اے بندہ اپݨا سامان شمان رکھ کے تے جوں امام حسین دے حرم وچ اندر داخل تھیندا ہا تے پہلا سلام کریندا ہا، السلام علیک ایھا المظلوم۔ او مظلوم مولا، میݙا تیݙے تے سلام ہووے۔ تھکیڑے لہہ ویندے ہن۔ اللہ اکبر۔ امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی مجلس، امام حسین، ساݙے کول بڑی مصیبت پئے ڳئی ہے۔ امام بارگاہ جدا، مسیتاں جدا، بھرا بھرا نال نہیں ٻولیندا، بھیݨ بھیݨ نال نہیں ڄلیندی۔ او بھائی، اے مشن ساکوں اکٹھا کرݨ آئے، اے مشن ساکوں جدا کرݨ نہیں آیا۔ تیݙیاں میݙیاں محفلاں ہک ہوون نا، تیݙا میݙا اٹھݨا ٻہوݨا ہک ہووے ہا۔ کربلا دے میدان اچ امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے تیکوں تے میکوں اتفاق تے وحدت دا پیغام ݙتا ہے۔ اور ݙساں اتفاق و وحدت دا کیویں پیغام ہے؟ اللہ اکبر، جس حسین نے کہیں دے نال فرق نہیں رکھا۔ مومنین، اگر توجہ چ ہووو تاں میں ایندی ہک مثال ݙیوݨا چاہنداں، کیویں فرق نہیں رکھا۔ جناب ابو ذر غفاری دا غلام ہے جناب جون، 65 سال عمر ہے، کربلا دے میدان اچ اپݨی کمر بند کوں ٻدھی کھڑے اور امام حسین علیہ الصلوٰۃ والسلام والے پاسے آہدا کھڑے، زہرا دا ٻچڑا، میکوں بھیڄ نہ، میں ونڄݨا چاہنداں، تیݙیاں دھیاں آلے پاسے کہیں دی اکھ اٹھݨ دی اجازت نہ ݙیسوں۔ اے کون ہن؟ انہاں اپݨیاں زندگیاں امام حسین علیہ الصلوٰۃ والسلام تے وقف کیتیاں۔ اور مومنین، اے منبر امام حسین ہے جس دے اتے میں ٻیٹھا ہاں۔ ایکوں آہدن منبر امام حسین علیہ الصلوٰۃ والسلام۔ جیرھا مولوی آوے، جیرھا ذاکر آوے، او کیوں آہدے أین أین حبیب، أین أین زہیر، أین أین بریر، أین أین مسلم، أین أین مسلم ابن عوسجہ، کیوں آہدے؟ او اس منبر تے کھڑ کے انہاں دا ناں کیوں چیندا پئے؟ اگر توجہ چ ٻیٹھے ہووو تاں سمجھ آ ویسی۔ انہاں دا کردار اتنا بلند ہا، انہاں دا اخلاق اتنا بلند ہا، انہاں دی وفا اتنی بلند ہئی جو حسین دعا ݙے کے آہدے کھڑے، جتھاں میݙا ناں آسی، اتھائیں تہاݙا ناں آسی۔ مقرر ٹر ڳئے، پڑھݨ آلے ٹر ڳئے، سݨݨ آلے ٹر ڳئے، مݨ مٹیاں چ دفن ہو ڳئے، تے تئیں تے میں وی ٹر ونڄݨے۔ مقرر وی ٹر ویسن، بانی وی ٹر ویسن، رووݨ آلے وی ٹر ویسن۔ اے تاں پتہ تیں ویلے لڳسی جݙاں اجر عظیم خداوند متعال نصیب کریسی۔ اے اڄے ساکوں سمجھ نہ آسی۔ اے پتہ تیں ویلے لڳسی جݙاں خداوند متعال، جیرھا خدا آہدا پئے، جیرھا حسین نال محبت کریندے، میں اللہ اوہے نال محبت کرینداں۔ میں انہاں ݙیہاڑاں دے اندر ہک حدیث پڑھدا ریہاں اور میں تقریباً ہر مجلس اچ اس حدیث کوں ضرور پڑھدا ہامی اور اڄ اس تے وی ݙو جملے بیان کرینداں۔ او سید الانبیاء اپݨے چھوٹے جیہے نواسے کوں آندا ݙیکھن، اپݨے ݙوہیں ہتھ ایویں بلند کرن، اللہ اکبر، سارے صحابیاں دے وچ بلند آواز ݙے کے آکھن، اے لوگو ݙیکھو، اے میݙا سامݨے حسین آندا پئے، ھذا الحسین فاعرفوہ، میݙے حسین کوں پہچاݨ گھنو۔ وت رسول خدا فرماوے نا، اے عام نہیں، اے میݙا حسین آسماناں تے زمیناں دی زینت ٻچڑا ہے۔ جملہ سݨائے، آسماناں اور زمیناں دی زینت ٻچڑا ہے۔ زینت حسین زمین واسطے، کربلا ہئی کربلا معلیٰ بݨ ڳئے۔ سݨائے جملے، امام حسین کربلا، کربلا معلیٰ بݨ ڳئے۔ ہائے حسین کیا زینت ہے۔ بندہ آہدے میکوں لطف نہیں آندا نماز دی جب تک حسین دی خاک کربلا تے سجدہ نہ کراں۔ ایویں ہے یا نہیں؟ ایݙی وݙی محبت امام حسین علیہ الصلوٰۃ والسلام، اگر توجہ چ ٻیٹھے ہووو، پیغمبر اکرم نے فرمایا، تہاکوں کیا پتہ؟ آؤ میݙے کول پچھو، جݙاں میں معراج تے ڳیاں، ہر ستون تے لکھا کھڑا ہا، ان الحسین مصباح الہدیٰ وسفینۃ النجاۃ۔ اے لوگو، حسین ہی نجات دی کشتی ہے، حسین ہی راہ نجات ہے، حسین ہی ہدایت دا سرچشمہ ہے۔ اور ݙیکھو، اے کشتی امام حسین علیہ الصلوٰۃ والسلام اڄ تیݙے میݙے امام بارگاہ اچ ہے، جݙاں مجلس حسین برپا تھیندی ہے، در حقیقت کشتی حسین تیݙے کول آ ویندی ہے۔ اگر توں وی حر بݨنا چاہویں تاں حسین دروازے تیݙے تے ہی بند نہیں کیتے، توں وی اڄ حر بݨ سڳدا ہیں۔ ماشاءاللہ، مومنین دی ساری توجہ ہݨ تھی ڳئی ہے۔ انشاءاللہ اڳلے جملے بڑے غور و خوض دے نال۔ مومنین، اتنی وݙی محبت، اتنا وݙا مقام، اتنا وݙا کردار، حسین محسن انسانیت ہے۔ امام حسین علیہ السلام، بھئی، اے ہݨ محرم الحرام ہے، فقط اس جگہ تے نہیں، فقط لیہ بھکر نہیں، فقط پنجاب پاکستان نہیں۔ امام حسین علیہ الصلوٰۃ والسلام کوں رووݨ آلا پوری دنیا روندی پئی ہئی۔ اور جݙاں روز عاشور تھئے، دکاناں بند تھی ڳئیاں، شٹر بند تھی ڳئے، ہر جگہ تے جلوس ہن، حسین حسین دی آوازاں ہن۔ حسین کوں کون حسین the mission مٹا سڳدا ہے؟ حسین اڄ وی زندہ باد ہے، حسین کل وی زندہ باد ہے، حسین قیامت تک زندہ باد نظر آسی۔ اللہ اکبر۔ میݙا ٻچڑا، زینۃ السماوات والارض، آسماناں اور زمیناں دی زینت ہے امام حسین۔ میں آہداں اڳلا جملہ جیڑھا پیغمبر اکرم نے فرمایا، حد کر ݙتی۔ اللہ اکبر۔ امام حسین آئے، پاؤں الجھا، پیر الجھا، امام حسین جھݨ پئے، سݨے، رسول خدا اٹھے، اپݨے نواسے کوں ہاں نال لایا اور ہک جملہ آکھا، فداک جدک یا حسین، او نانا قربان تھی ونڄی، توں کیویں جھݨ پئیں؟ یعنی اتنی وݙی عظمت، اتنا وݙا کردار امام حسین علیہ الصلوٰۃ والسلام دا، اور اس امام حسین نے کربلا دے میدان وچ کیسا انقلاب برپا کیتا ہے۔ او جون، جناب جون دی تساں تاریخ دے اندر پڑھو نا، شکل کیسی ہے، بالکل سیاہ فام، بالکل سیاہ فام۔ میں آہدا رہنداں، کالے گورے تے نہیں، دل حسین نال وفا کرے تاں شکل کوں نہ ݙیکھ، اوندا دل نورانی تھی ڳئے تاں جنت دا اعلیٰ مقام مل ویسے۔ اور ماشاءاللہ سارے مومنین دی توجہ تھی ڳئی تاں میں اس جملے کوں ودھاوݨا چاہنداں، اڳاں ݙساوݨا چاہنداں۔ ماشاءاللہ کافی ساری تعداد دے وچ مومنین ٻیٹھن، ماشاءاللہ بیدار ٻہوں ہے۔ میں کݙہیں او مجلس نہیں پڑھی جو سارے نندر ٻیٹھے رہون، نہ، بیدار تھی کے پیغام حسینیت کوں سݨے۔ او شریف زادے، او شریف لوگ، او ہمیشہ حسین دا ذکر سݨدا وی حلالی ہے، حسین دا ذکر سݨدا وی شریف انسان ہے۔ خوش نصیب ہیں، مجلس امام حسین اچ ایں رات دے 10 وڄے آیا ٻیٹھے۔ واللہ بخدا بندے لوگ ستے پئن، لوگ سینما اچ ڳئے ودن، لوگ موٹر سائیکلاں دیاں سواریاں ودے کریندن۔ خوش تھیا کر، اللہ دی ذات تیکوں حسین نصیب کیتے، انہاں کوں ہدایت نہیں، گمراہی ملی ہے۔ اللہ تیکوں حسین جئیں امام بارگاہ دی چار دیواری نہیں، حسین دی چار دیواری ہے۔ لیکن ایندا تقدس ایویں کر جیویں مسجد دا کریندیں، اتھاں ڈھول ڈھمکے نہ ہوون، اتھاں گانے بجانے نہ ہوون، اتھاں حسین دی من تے حسین آلی کار رہے۔ ہاں، امام حسین علیہ الصلوٰۃ والسلام دا کردار ݙیکھو بھئی، کردار۔ جناب جون ہے، مولا، میں ونڄݨا چاہنداں۔ سݨائے جملہ، میرے قبلہ نے سعادت دارین اچ لکھا ہے، میں ونڄݨا چاہنداں۔ امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جون، توں ہݨ بزرگ تھی ڳئیں، تلوار چلا نہ سڳسیں، گھوڑے تے چڑھ نہ سڳسیں، نیزہ چلا نہ سڳسیں، انہاں کمیناں نال کیویں لڑسیں؟ جواب ݙے کے آہدے، مولا، میݙی ضعیفی کوں نہ ݙیکھو، میݙے ایمان دی جوانی کوں ݙیکھو۔ اور سݨائے جملہ، فرمایا، جس ٹائم جناب جون او میدان کارزار اچ ڳئن، ہک رجز پڑھدے ہن، اے لوگو، میں جون ہاں، میں ابوذر دا آزاد کردہ غلام ہاں، تہاݙی کیا جرات جو تساں بتول دے ٻچڑے نال جنگ کرو۔ انہاں لوگاں دا کردار۔ اور میں اڳلے جملے کوں بیان کرݨا چاہنداں، تیݙے واسطے رستے بند کوئی نہیں، تیݙے واسطے کوئی امام حسین علیہ السلام نے رستہ بند نہیں کیتا۔ او جیڑھا روز عاشور امام حسین نے ہوکا ݙتے، هل من ناصر ینصرنا، کوئی ہے جیڑھا میݙی مدد کرے؟ امام حسین مدد پئے منگدن۔ اے ترائے ہوکے، پہلا پہلا ہوکا، هل من ناصر ینصرنا، کوئی ہے جیڑھا میݙی مدد کرے؟ ہیں مولا، کلھے رہ ڳئے وے، تہاݙی مدد کرن؟ اے تہاکوں مریسن، آیا تیراں کوں روکا ونڄے؟ آیا تہاکوں تیر لڳسن تے زخم لڳسن، کیا مرہم تے پٹی کرن؟ وت غریب آپ جواب ݙتا ہے، امام حسین نے آپ جواب ݙتا ہے، فرمایا نہیں، اے جیڑھے میݙے لت پت لاشاں دے وچ پئے، حبیب، زہیر، بریر، اکبر، عباس، عون و محمد، جون، کوئی ہے جیڑھا انہاں دا کردار اختیار کر کے عالم اسلام وچ ݙسے، او عام نئین بلکہ حسین دے کردار دے نال کردار ہا انہاں دا۔ اور جملہ مومنین اڳلا بڑا مہم ہے، اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ فرمایا جس وقت جون جھݨے، جملہ سݨائے، جس ٹائم جناب جون ڄݨن، امام حسین علیہ الصلوٰۃ والسلام فوراً جناب جون دے سراندی ڳئن، جملہ سݨائے۔ میں آکھے سید الشہداء امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے کہیں نال فرق نہیں رکھا، تئیں تے میں لوکاں نال فرق رکھے۔ فرق کیویں نہیں رکھا؟ فرمایا جݙاں جون دے سراندی ونڄ کھڑے، ہݨ سݨائے، آخری وقت ہا جناب جون دا، زہرا دا ٻچڑا حالت تشہد اچ ٻہہ ڳئے۔ سݨائے، کون؟ جیکوں روندے پئے ہیں۔ کون؟ جیڑھا زہرا دا پتر ہے۔ کون؟ جیڑھا جناب زینب کبریٰ دا ویر ہے۔ حالت تشہد اچ ٻہہ ڳئن تے اس سیاہ فام غلام دا سر چا کے حسین نے اپݨی جھولی چ رکھے۔ امام حسین نے جناب جون دا سر چا کے اپݨی جھولی چ رکھے۔ روایت آہدی ہے، ہولے ہولے آہستہ آہستہ سر کوں حرکت ݙیندا، ݙیندا، ݙیندا کربلا دی زمین تے سٹ گھتیندا ہا۔ امام حسین نے وت سر چایا، ولا تیسری مرتبہ سر چایا، جناب جون دا سر اپݨے زانو تے رکھا۔ امام حسین نے سوال کیتا، جون، مومنین جتنے بیدار ٻیٹھے وے سمجھ آ ویسی اس جملے دی، جون، اللہ اکبر، کیا وجہ ہے؟ میں تیݙا سر چا کے اپݨے زانو تے رکھداں، توں زمین کربلا تے سٹ گھتیندیں۔ سݨسو جواب۔ ہائے، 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 کیسے لوگ ہیں بامعرفت لوگ۔ رو کے آہدے، سیاہ فام غلام کتھاں، زہرا دے ٻچڑے دی جھولی کتھاں۔ اللہ اکبر، جیکوں امام حسین جھولی چ، سبحان اللہ۔ وت اڳلا جملہ، فرق نہیں رکھا۔ وضع خدہ علی خدہ، جیویں علی اکبر دی ݙاڑھی دے اتے ݙاڑھی ونڄ رکھی ہیس نا، ایویں ریت جون دی ݙاڑھی دے اتے ݙاڑھی ونڄ رکھی ہے حسین۔ فرق نہیں کیتا۔ اڳلا جملہ، کیوں جون؟ مولا میں سیاہ فام ہاں، میݙے بدن اچوں بدبو آندی ہے۔ ہائے، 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 ہائے۔ اس لاش دے نال کھڑ کے ہݨ جوانان جنت دے سردار دعا ݙتی ہے، میݙا اللہ، جون دے بدن دے اندر ایسی خوشبو ہووے جیڑھا کہیں دے بدن اچ ایہو جہی خوشبو نہیں۔ اللہ اکبر، بہت بڑی دعا ݙتی ہے امام حسین۔ ہݨ اڳلا جملہ سݨسو، ماشاءاللہ سارے بیدار مومنین، اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ مجلس دے اندر ہک حدیث، ہک جملہ، ہک لحظہ، ایندا میں اجر تاں بیان نہ کر سڳدا۔ پیغمبر اکرم نے فرمایا، اے زہرا، جیڑھا بندہ مجلس عزا قائم کریسی، تیݙے پتر کوں روسی، آہدی ہے، بابا، وت میں وی وعدہ کریندی ہاں، اس وقت تک جنت میں نہ ویساں جب تک حسین کوں رووݨ آلے جنت اچ نہ ویسن۔ مومن دی قیمت جنت ہے، مومن دا معیار جنت ہے۔ اللہ اکبر۔ اڳلا جملہ بڑا مہم ہے جناب جون دا۔ فرمایا، اے جون، اللہ دی ذات طیب روحہ، اللہ دی ذات تیݙے بدن کوں پاک کیتے۔ اڳلا جملہ، اللہ دی ذات تیݙے بدن اچ ایسی خوشبو پیدا کریسی جو پورے کربلا دے میدان دے اندر پتہ لڳسی، حسین دا صحابہ اور حسین دا جون کربلا دی زمین اچ معطر تھی کے سامݨے۔ اللہ اکبر۔ وت اڳلا جملہ روایت آہدی ہے، جݙاں آئے نا اعجاز امامت دے نال زین العابدین کربلا دے اندر، فرمایا، او بنی اسد آلے، آؤ میݙے نال اپݨے بابے دے ٹکڑے جوڑو۔ سݨائے جملہ، اے بنی اسد آلے، آؤ میݙے نال اپݨے چاچے عباس دے ٹکڑے کٹھے کرواؤ۔ اے بنی اسد آلے، آؤ میݙے نال اکبر بھرا دی لاش چواؤ۔ اے بنی اسد آلے، آؤ۔ اے امام حسین دے، اللہ اکبر۔ وت جیڑھے آئن جناب جون دی لاش تے، فرمایا، جون، میݙے بابے دی دعا تیݙے حق اچ اللہ نے قبول کر چھوڑی ہے۔ فرمایا، ایں پورے میدان کربلا دے اندر جیسی خوشبو تیݙے بدن اچوں آندی پئی ہے، ایسی خوشبو کہیں لاشے چوں نہیں آندی پئی۔ امام حسین کول اڄ وی دعا گھن توں۔ امام حسین، اگر امام حسین کربلا دے اندر ہتھ دعا دے بلند کر کے تیݙے حق اچ دعا چا کرے، خدا حسین کوں خالی ولیسی؟ ہائے، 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 ہائے۔ ہر او عمل کیتا کر جتھاں امام حسین خوش تھیوے۔ خدا دی قسم ہے، تیݙا مجلس اچ آوݨا، تیݙا مجلس اچ ٻہوݨا، تیݙا عمل کردار، میں حیران تھیاں شب عاشور ایویں بچی کچی محفل کوں ݙسیندا ٻیٹھا ہا، جیڑھے کل میݙے نال ہوسن مارے ویسن۔ جیڑھا ونڄݨا چاہندے ونڄے، گھوڑا میں ݙینداں، اٹھ میں ݙینداں۔ جمل میں ݙینداں، ہر شے میں ݙینداں، او گھوڑاں تے سوار تھیوو، رات دیاں تاریکیاں چ نکل ونڄو، کہیں کوں پتہ وی نہ لڳے۔ ہائے ہائے، وت جݙاں چراغ ٻلے، چراغ ٻلے، عباس چراغ ٻال، جݙاں چراغ ٻلے، ساراں دیاں پڳاں لتھیاں ہوئیاں ہن، رو رو کے آہدے ٻیٹھے ہن، اڄ زہرا دا ٻچڑا، نحن نفارقک باللہ، اللہ دی قسم ہے، اساں تیکوں چھوڑ کے زینب دے نال کلہے نہ ویسوں۔ توں زینب دے نال کلہا ٻیٹھا رہویں تے اساں تیکوں چھوڑ کے ٹر ونڄوں؟ لا نفارقک باللہ۔ اے کیسے لوگ ہن؟ انہاں دا کردار کیجھیاں ہئی؟ انہاں دا اٹھݨ ٻہوݨ کیجھیاں ہئی؟ ہائے ہائے، میں حیران تھیاں۔ کربلا دے میدان دے اندر سب توں ضعیف ترین صحابی، سب توں ضعیف ترین صحابی انس بن حارث ہے۔ سݨائے جملہ، انس بن حارث ہے۔ اے ٻانہہ چاوے ہا نا، ٻانہہ چاوے ہا تاں گوشت تلے لڑکدا ہا۔ ایندے اے آبرو بھربھٹے، اے اکھاں دے اتے آ ڳئے ہن۔ اے وی امام حسین کول آ کھڑے، مولا میکوں وی جنگ دی اجازت ݙیو۔ سݨݨ آلے، اللہ تہاکوں توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ اللہ دی ذات اس مجلس عزا کوں قبول فرماوے۔ خدا اس دا اجر، اے دعاواں، اے قبولیت آلیاں دعاواں ہن۔ اللہ ایندا اجر، میں سید ہو کے اڄ روز جمعہ دی عظمت دے صدقے دعا کرینداں، اللہ دی ذات ساݙے برادر دے والد مرحوم دے درجات بلند فرماوے۔ کتنا خوش نصیب ہے او والد جیندے نامہ اعمال اچ حسین دی مجلس دا ثواب ویسی۔ حسین عام نہیں، جوانان جنت دا سردار ہے۔ میں آہدا رہناں، توں جنتاں جہنماں تقسیم نہ کیتیاں کر۔ اے جنتی ہے، اے جہنمی ہے، اے کافر ہے، اے مشرک ہے، اے غالی ہے، اے مقصر ہے، اے فلاݨا ہے، اے فلاݨا۔ تیݙی کیا جرات توں جنتاں ونڈیں؟ جنت ݙیوے حسن ݙیوے، جنت ݙیوے حسین ݙیوے، جنت ݙیوے زہرا ݙیوے، جنت ݙیوے جوانان جنت دے سردار ݙیون۔ اور حدیث اساں فقط ایہو کجھ سݨی ہوئی ہے، الحسن والحسین سیدا شباب اہل الجنۃ۔ رسول خدا نے اپݨے ݙوہاں شہزاداں دے سراں تے ہتھ رکھا، فرمایا، او مسجد نبوی وچ ٻہوݨ والے، میݙے حسن تے حسین کوں پہچاݨ گھنو، فقط حسن حسین نہیں، اللہ نے ایکوں جنت دا وارث بݨا چھوڑا ہے۔ بعد اڳلی جگہ تے فرمایا، رسول اعظم اسلام نے، وابوہما خیر منہما، انہاں دا بابا حسن تے حسین دا وی سردار ہے۔ سبحان اللہ، اللہ دی ذات امام حسین دی مجلس وچ ٻہہ کے، بھئی مومنین، 60 سال، 70 سال، 80 سال، کتنی زندگی ہے تیݙی میݙی؟ کتنی گزاری ہے؟ کنتے ڳئے آبا و اجداد؟ اڄ روز جمعہ ہئی نا، کݙہیں یاد کیتا وے جمعہ کیڑھی شے ہے؟ ساکوں تاں ایسے جئیں لوگ آ ڳئے، او جمعہ معاف، نمازاں معاف، قرآن معاف، ہر شے معاف۔ میں عرض کریندا رہنداں، جیڑھا جوانان جنت دا سردار بݨے نا، اوں کربلا دے میدان وچ اپݨی جھولی چھنڈکوائی ہے۔ اگر تہاکوں سمجھ آ ونڄے، جنت دا وارث بندہ ایویں نہیں بݨدا۔ تے خدا دی آواز ایویں نہیں آندی، اے نفس مطمئن، او اے نفس مطمئن۔ سمجھو انہاں جملاں کوں۔ حق بیان کر، کوئی ناراض تھیوے، کوئی راضی تھیوے، لحظے واسطے ناراض تھیسی، سال واسطے ناراض تھیسی، 2 سال ناراض تھیسی، 3 سال نہ الویسی، لیکن جیڑھا تیݙا ثواب ہے، اے ثواب کوں رسول خدا ݙیکھݨا ہے۔ تیݙے ایں ثواب کوں بنت پیغمبر ݙیکھݨا ہے۔ ماشاءاللہ، اتنا وݙا اجر امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی مجلس دا ثواب، جنت۔ میں روایت پڑھدا پیاں ہامی، ہک روایت دے مطابق امام رضا علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، جݙاں مجلس امام حسین ختم تھیندی ہے، اس مجلس عزا دا ثواب ہک فرشتہ چا کے اس صاحب قبر دی قبر تے ونڄ کھڑدے اور آہدے، مبارک ہووی، حسین دی مجلس دا ثواب تیکوں درج کرݨ آیاں۔ عذاب قبر، فشار قبر حسین دے ثواب دے نال ٹل ویندا ہے۔ اللہ اکبر۔ اللہ دی ذات تیکوں، میں آہدا رہناں، امام حسین ٻہوں وݙا عظیم لیڈر ہیوی، عظیم لیڈر ہیوی۔ ایں پوری کائنات وچ سارے مومنین، امام بارگاہ وچ ٻہوݨ آلاں کوں دعوت فکر پیا ݙینداں، اساں اس حسین دے منݨ والے ہیں۔ پوری تاریخ عرب، پوری تاریخ اسلام دے اندر کوئی ایہو جیہاں رہبر نہیں کوئی ایہو جیہاں لیڈر نہیں۔ سݨے جملہ وت میں آہدا پیاں، پوری تاریخ دے اندر کوئی ایسا رہبر نہیں، کوئی ایسا لیڈر نہیں جیڑھا دنیا تے ٻہہ کے آہدا ٻیٹھا ہووے، حبیب تیݙا جنت اچ اے مقام ہے، زہیر تیݙا جنت اچ اے مقام ہے، بریر تیݙا جنت اچ اے مقام ہے۔ جیڑھا دنیا تے ٻہہ کے جنت دے محل ٻیٹھا ݙسیندا ہووے، اوکوں آہدن حسین مظلوم شہید کربلا۔ ہک دعا کریندا پیاں، او بھائی، دعا منگی کر، اللہ دی ذات تیکوں کݙہیں کہیں دا محتاج نہ کریسی۔ میݙا اللہ اس مظلوم دی مجلس دے صدقے جتنے زن و مرد، جتنے مستورات و مرد، جتنے تشریف فرما ہن، انہاں کوں امام حسین دی زواری نصیب فرما۔ ایندے توں وݙی دعا کیڑھی ݙیواں؟ سبحان اللہ۔ امام حسین دی زواری ونڄ کے کر، اپݨیاں اکھاں نال ونڄ کے ݙیکھ، حسین وسدا کیݙا سوہݨا پئے۔ اپݨا اکھاں نال ونڄ کے ݙیکھ۔ میں ݙو جملے ہݨ اس مصائب دے پڑھݨا چاہنداں، اگر تہاݙی توجہ ہووے تاں۔ ڈھک سارا فضائل تھی ڳئے۔ آ ہݨ مصائب دے چند جملے سݨ۔ اللہ تیکوں گھن ونڄے کربلا۔ جوں بندہ تلے لہندے، پہلا پہلا جملہ لکھا کھڑے، میݙا اوندے تے سلام جیندے آبرو کٹیج ڳئے ہیں۔ ہائے او کربلا دا غریب، تیݙی عظمت تے سلام۔ رووݨ والے مومنین، ہک جملہ میں نقل پیا کرینداں، ہک جملہ نقل پیا کرینداں، اے لائیو چلدی پئی ہے، او پوری دنیا ݙیہدی پئی ہے۔ فقط اتھاں امام بارگاہ اور چار دیواری تساں ٻہہ کے نوے سݨدے پئے۔ اور اساں وی بڑی ذمہ داری دے نال اے جملے پڑھدے پئے ہیں۔ امام موسیٰ کاظم نے فرمایا، حسین کوں رنا کر، یحط الذنوب العظام، حسین کوں رووݨ نال وݙے وݙے گناہ جھڑ ویندے نیں۔ اے فقط ٹوٹکے نہیں، لیکن عارفا بحقہ، حسین دے حق کوں وی پہچاݨ، حسین دی معرفت وی حاصل کر۔ اور جوں بندہ تلے ویندے، میݙے جملے نہیں، اے جیڑھے میں ہݨ جو اڳلے جملے پڑھساں، میݙے نہیں، ساݙے اوں 12ویں سردار دے جملے ہن، جیڑھا پردہ غیبت اچ آہدا ٻیٹھے، میݙا اوندے تے سلام، جیڑھا اوکھا لہندا رہے، بھیݨیاں ݙیہدیاں رہ ڳئیاں ہن۔ وݙا اوکھا لتھے امام حسین۔ امت نے وݙا اوکھا لہے امام حسین علیہ الصلوٰۃ والسلام کوں۔ شب جمعہ، شب جمعہ، ہک روضہ خوان جیڑھا سب توں زیادہ مجالس لکھدا ہا، آہدے شب جمعہ میں سم ڳیا، میں نے عالم خواب وچ ݙٹھا، امام حسین علیہ الصلوٰۃ والسلام دی زیارت نصیب تھئی۔ میں کہ مولا، تہاݙی میں مقتل لکھداں، تہاݙے میں مصائب لکھداں، میں کتاباں لکھدا پیاں۔ ہے مولا، میکوں اے تاں ݙسو، اے جو تہاݙے نو قاتل ہن، تہاݙا اصل قاتل کون ہے؟ کہیں آہدے شمر مارے، کہیں آکھے زجر بن قیس ظلم کیتے، ہائے ہائے ہائے، کہیں آکھے سنان ابن انس مارے۔ ہے مولا، بھیݨیں ݙیہدیاں رہین، قاتل تبدیل تبدیل تھی تھی کے آندے رہن تے ظلم کریندے رہن۔ میݙے جملے نہیں، پنجواں آقا، پنجواں سردار امام محمد باقر فرمیندن، میں نے روز عاشور کجھ لوگاں کوں ݙٹھا جیندے ہتھ اچ لکڑیاں ہن اور میݙے ݙاݙے مظلوم تے ظلم کریندے رہن۔ مومنین، اے فقط تہاݙے نرم دلی دی وجہ توں، اساں روایات اکثر اکثر کوئی نہیں پڑھدے، اکثر پردہ پا ݙیندے، مومن دا جگر ہے متاں پھٹ ونڄے۔ لیکن جݙاں 12واں سردار پیا آہدے، میݙا اوندے تے سلام جیندے آبرو کٹیج ڳئے ہیں۔ جݙاں 12واں امام پیا آکھے، میݙا اوندے تے سلام جیڑھا بھڄدے گھوڑے توں سڄے رخسار دے بھر جھݨ ڳیا ہا۔ ہے مولا، تہاݙا قاتل کون ہے؟ امام حسین علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، لکھ سنان ابن انس۔ مولا تہاکوں مار، ضرباں تے شمر مارین۔ مولا، سنان ابن انس کیویں؟ ہائے غریب دی غربت، آہدے راوی لکھ چا، آہدے جݙاں میں گھوڑے دی زین تے ٻیٹھا ہامی، زینب ݙیہدی کھڑی ہئی، ایں کمینے میکوں لمبا جیہاں چونج آلا نیزہ مارا۔ اور مومنین، امام حسین نے فرمایا، اے ڄن تے مڑیندا ہا، میں چپ کر کے مڑ ویندا ہامی، زینب تڑپدی ہئی، میݙا وس جو کجھ نہیں لڳدا۔ اے چہلم دیاں ݙیہاڑن، حسین کوں رووݨ دیاں، او کربلا آلے پاسے رواں دواں سفر وی۔ او ترے ݙیہاڑاں بعد تھکا ترٹا زائر، پیراں دے اتے چھالے، پیر ݙکھدن، ݙیہدے نہیں وے پئے، خدمت پئی تھیندی ہے زائرین دی۔ سبحان اللہ۔ تھکا ہارا مسافر جݙاں کربلا دے اندر ویندا ہے، ہک پاسوں حرم حضرت عباس، ٻئے پروں حرم حضرت امام حسین، ݙوہیں علی دے پتر ہن، ہک دے بازو قلم تھی ڳئے۔ اللہ اکبر۔ ٻئے دے سینے تے شمر جھیاں کمینہ سوار تھی کے ٻیٹھا ہا۔ او کوکاں مار کے رووݨ والا، او گریہ کرݨ والا، میں اولاد زہرا ہو کے دعا ݙینداں، کݙہیں اپݨے دنیا دے غم اچ نہ روویں۔ خدا تیݙے گھراں کوں آباد رکھے، لٹ پئے ڳئی وی بتول دے گھر تے۔ سجھ ابھرے روز عاشور دا تے حسین دیاں قربانیاں شروع تھئین۔ سجھ لتھے، غریب دی لاش تے گھوڑے بھڄ ڳئے ہن۔ اڳلا جملہ میں کیویں پڑھاں، تساں کیویں سݨسو؟ او میݙا اوندے تے سلام، امام زمان آہدے پئن، میݙا اوندے تے سلام، جیندی لاش تے شمال دے گھوڑے جنوب بھڄ ڳئے، جنوب دے گھوڑے شمال بھڄ ڳئے۔ ہݨ اڳلا جملہ پڑھاں مومنین، امام حسین دی لاش ہئی نا، کجھ کمینے، میں بڑے ثابت کر کے بیان کر سڳداں، کجھ کمینے گھوڑے بھڄیندے ہن، کجھ حسین دی لاش دے اتے گھوڑے گھن کے تے کھڑے رہندے ہن۔ جملہ سݨے، اے تہاݙی وجہ توں اے جملے نہیں پڑھدے، کھڑے رہندے ہن۔ کہیں پچھا، تساں کیوں کھڑے وے؟ بار بار گھوڑے دیاں ٹاپاں حسین دی لاش تے کیوں مریندے وے؟ آہدے وے، اساں چاہندے ہیں حسین دی لاش خاک نال خاک تھی ونڄے۔ اور اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ اڳلا جملہ سݨائے، جݙاں بھیݨ آئی ہے نا، بھیݨ آئی ہے، اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ جݙاں بھیݨ آئی ہے، اڳلا جملہ سݨائے، جݙاں بھیݨ آئی ہے نا، یزید دے دربار اچ یزید کوں کھڑی آہدی، او یزیدا، اللہ تیݙے تے لعنت کرے، تیں شام غریباں ݙٹھا جو نہ۔ جݙاں میں حسین دی لاش تے ڳئی نا، سینے دیاں ہݙیاں کنڈ دیاں ہݙیاں نال ونڄ ملیاں ہن۔ اے سارے برادر پڑھدے، کل 14 صفر ہے، میکوں سݨا نہیں چاہے، کل اتھاں مجلس ہے، اللہ تیکوں جزائے خیر ݙیوے۔ سݙوائے کر عالم، سݙوائے کر، مجالس پڑھوئیاں کر، حسین دا ذکر آباد رکھا کر، امام بارگاہ آباد رکھا کر۔ واللہ بخدا میں جملہ پیا آہداں، او اللہ، او مجلس کرواوݨ والے، کل ہے، اڄ ہے، پرسوں ہے، مختلف امام بارگاہواں دے وچ ہن جتنیاں، او اللہ تہاکوں جزائے خیر ݙیوے۔ اے اس غریب دی پھڑی ہے جیکوں آسمان رنا، جیکوں زمین رنی، جیکوں چرند رنے، جیکوں پرند رنے۔ سید سجاد دے جملے، میرے جملے نہیں۔ فرمایا، میں اوندا پتر ہاں جیکوں آسماناں تے اݙدے پرندے رنے۔ اللہ اکبر، میں اوندا پتر ہاں جیکوں آسماناں تے اݙدے پرندے رنے۔ اگر ٹھہر کے جملہ آکھاں، نہیں رو سڳی تاں سکی بھیݨ نہیں رو سڳی۔ اے برادر جملے پڑھدے پئے ہن نا، میں انہاں جملاں کوں تھوڑا مزید وضاحت کرݨا چاہنداں۔ او پرداں دے وچ جملے پڑھے نے، میں تہاکوں صحیح معنی تفصیل نال بیان کراں۔ ہݨ جݙاں آئی ہے نا حسین دی لاش تے، حالت کیڑھی ہئی، میݙو ݙکھائے، میݙو ݙکھائے۔ اے او زینب ہئی جیکوں امیر المومنین ادھی رات دے ٹائم روضہ رسول تے گھن ویندا ہا۔ بی بی نے فرمایا، بابا رات دے پردن، ݙیکھݨ آلا کوئی نہیں۔ آہدن، حسن لال، توں بھیݨاں کوں اتھائیں گھر ٻلہا، میں پہلے ونڄ کے نبی دی قبر تے چراغ بجھائی آواں۔ میں علی نہ چاہندا میݙی زینب دے قد تے کہیں دی نگاہ پئے ونڄے۔ ہائے زینب کبریٰ، جیندی تعظیم علی جیہاں امام اتنی کریندا ہا، تے کمینہ تخت تے ٻہہ کے آہدا ٻیٹھا ہا، علی دی وݙی دھی کیڑھی ہے؟ انسان مر ونڄے، کلیجہ پھٹ ونڄے، انسان برداشت ہی نہیں کر سڳدا۔ ہائے ہائے ہائے، بھیݨ آئی ہے بھرا دی لاش تے۔ ہݨ جملہ سݨائے، کیویں آئی ہے؟ سر دے اتے خدا دی قسم ہے چادر کوئی نہیں۔ بالکل، او میݙیاں ماواں بھیݨاں، فقط انہاں 10 ݙیہاڑاں دے اندر سر دے اتے چنی تے بونچھڑی نہ رکھائے، انہاں 10 ݙیہاڑاں سر دے اتے چادر نہ رکھائے، بلکہ خدا دی قسم ہے، توں زینب کبریٰ دی مرید ہیں، توں زینب کبریٰ کوں منݨ آلی۔ 11ویں دی رات آہدی کھڑی ہے، توں گواہ راہویں، میݙی چادر خولی لٹ ڳئے۔ میݙی چادر شمر لٹ ڳئے، میݙا کوئی نہیں رہ ڳیا۔ او میں حسین کوہائی کھڑی ہاں، میں ہک لحظے اچ نو بھرا کوہائن، میں پتر کوہائی کھڑی ہاں، میݙا ٻچہ کوئی نہیں، میݙا مالک اللہ۔ میݙی چادر حسین دے قاتل لٹ ڳئے، میݙی نماز کوں قبول فرما۔ میݙے جملے نہیں، اے بی بی عالیہ دے جملے ہن، بی بی زینب کبریٰ دے جملے ہن۔ اللہ اکبر۔ فرمایا جݙاں امام حسین، ساراں دی اکھ وس ڳئی، عبادت ہو ڳئی ہے، بس میں ہک ویݨ کریساں تے مجلس ختم تھی ویسی۔ ہک جملہ میݙا اڄ ضرور سݨوݨے، جݙاں آئیے نا حسین دی لاش تے، ہݨ سݨائے جملہ، جݙاں آئیے نا حسین دی لاش تے، ہتھ تاں ایں ٻدھے ہوئے ہن نا، پہلے تر تر کے ݙیہدی رہی ہے، حسین دا بدن کن تے ڳئے، پتھراں دا ڈھیر ہا، تیر، تلواریں، پتھر۔ ہݨ حسین دی لاش تے ٻہہ ڳئی ہے۔ ہائے وو کݙہیں بھیݨ اے جھئیں بھرا دی غربت نہ ݙیکھے۔ پہلی تاں ڳالھ ہے، اے جھئیں نوبت ہی نہیں آندی۔ اللہ دی قسم ہے، کوئی غریب توں غریب بھیݨ ہووے نا، او علاقے دے شرفاء، علاقے دے وݙے آکھسن، اماں توں پریشان نہ تھی، اساں تیݙے گھر دے رکھوالے ہیں۔ اللہ اکبر، اساں مجلساں کریسوں، اساں تیݙے بھرا دے بارے دعا کرویسوں۔ میں اوندی غربت ٻیٹھا پڑھداں، جئیں اکھاں دے سامݨے حسین کوں اوکھا لہندا ݙٹھا ہا۔ روایت آہدی آ ٻیٹھی امام حسین دی لاش دے نال، وت کیرھا کم کیتس؟ پتھر ہٹیندی ہٹیندی، اتھوں جملے میں اشارے توں علاوہ نہ سمجھا سڳدا۔ ارکاں ارکاں دے نال اپݨے پتھر ہٹیندی ہٹیندی، کیرھی جا نظر آئی ہے؟ کٹیاں ہوئیاں رڳاں نظر آئیاں۔ اور اے او جا زینب چمی ہے جیکوں ماں بتول وی نہیں چم سڳی، جیکوں نانا رسول وی نہیں چم سڳا، جیکوں بابا علی وی نہیں چمیے۔ جھکدی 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 آہدی ہے، اے اماں زہرا دا بوسہ ای، او کربلا دا غریب۔ ساݙا وی دل آہدے، اساں امام حسین علیہ الصلوٰۃ والسلام دے کربلا دی غربت تے روں۔ اگر اساں روں تاں ولا پڑھسی کون؟ واللہ بخدا کہیں کہیں لے، اے پڑھݨ آلے انسان دا دل کوئی قسی القلب نہیں ہوندا۔ بندہ دل وچ او آہاں پئیاں نکلدیاں ہوندیاں۔ ہائے حسین، ہائے حسین، اللہ دی ذات امام مظلوم دی عظمت دے صدقے تیݙیاں محفلاں آباد رکھے، تیݙے گھر اچ خیر و برکت دا نزول ہووے۔ اڳلا جملہ، جھکدی جھکدی ݙوجھا بوسہ ݙے کے آہدی، اے بابے علی دا بوسہ ای، اے نانے محمد دا بوسہ ای۔ سݨائے جملہ، بوسہ ݙیہدی ݙیہدی آہدی اے، وس جو نامی لڳدا، تیکوں 13 ضرباں دے نال کوزہ ݙیہدی رہی ہاں۔ ہائے ہائے ہائے۔ اور اڳلا جملہ علماء نے جیڑھا لکھے، آہدی کھڑی ہے، أأنت الحسين، ایہو کجھ میکوں ݙسا، مدینے آلا حسین توں ہیں؟ ہائے ہائے ہائے۔ زہرا دا پتر توں ہیں؟ علی دا پتر توں ہیں؟ علماء آہدن کپے ہوئے ڳل اچوں آواز آئی ہے، زینب، میں حسین ہاں۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ول کپے ہوئے ڳل اچوں آواز آئی ہے، میں حسین ہاں، توں ݙسا، توں علی دی دھی زینب ہیں؟ اللہ اکبر۔ آہدی کھڑی ہے، اگر توں حسین ہیں ݙسا، تیݙا سر کݙے ڳئے؟ آہدن سرخ اندھاری چلی آئی۔ آواز آندی پئی ہے، ألا وذبح الحسين بكربلاء، ألا وقتل الحسين بكربلاء۔ لوگو، حسین مارا ڳئے، رسول دا پتر مارا ڳئے، علی دا پتر مارا ڳئے۔ آہدی اے حسین، تیݙے ٹرݨ دی دیر ہئی، شمر دستے گھن کے آ ڳیا۔ ہائے ہائے ہائے، سبحان اللہ۔ میں چند اوہے جملے پیا پڑھدا، زینب کبریٰ دی غربت تے بھرا کوں حال ٻیٹھی ݙیندی ہے۔ آہدی ہے، حسین، تیݙے ٹرݨ دی دیر ہئی، شمر جیہاں کمینہ 200 بدمعاشاں دا دستہ گھن کے آ ڳیا۔ حسین ایں مارا نے، میݙا سر زخمی تھی ڳئے۔ سبحان اللہ۔ اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ حسین، اے جملہ سݨے، او اہل دل لوگ، او حسین نال محبت کرݨ آلے لوگ، جھکدی جھکدی حسین دے پتھراں دے اتے آ ٻیٹھی ہے، آہدی ٻیٹھی ہے، حسین، ہن، تیݙی سکینہ کوں اتنا مارا نے، اوندا، اللہ اکبر۔ ہائے، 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 ہائے۔ اللہ دی ذات تہاݙی توفیقات خیر اچ اضافہ فرماوے۔ سبحان اللہ۔ أجركم إلى الله، اللہ دی ذات تہاکوں اس دا اجر عظیم عنایت فرماوے۔ حسین تیݙی سکینہ کوں اتنا مارا نے، اوندا سر وی زخمی ہے، منہ وی زخمی ہے، ٹر نہیں سڳدی۔ ہائے ہائے، اللہ اکبر۔ اللہ اکبر۔ کس ٹائم مارا نے؟ روایت دے جملے نا، جݙاں کمینہ خولی آئے خیام دے اندر، آہدے میݙی نگاہ پئی ہے، ہک بی بی ہے جیڑھی سر تے چادر رکھی کھڑی ہے۔ آہدے سب توں پہلے میں اوں بی بی the برقع لہائے، چادر لہائی ہے۔ میکوں آہدی ہے نہ لہا، میں حسین دی دھی ہاں۔ اللہ اکبر۔ او غیرت مند، او رووݨ آلا، حسین دیاں دھیاں کوں رات دے وقت رووݨ آلا۔ آہدے جݙاں میں چادر لہائی ہے مختار، تئیں مارݨے تے میں مریج ونڄݨے، میکوں سید زادی دے کناں چ در نظر آئن۔ آہدے مختار، میں دراں چ ہتھ گھتے، جیویں جیویں چھکیندا ڳیاں، سید زادی دیاں تلیاں زمین توں پٹیندیاں۔ اللہ اکبر۔ آہدن زار و قطار روندی رہی۔ آہدے مختار، جݙاں میں خیمے دے در تے آیاں، میں جݙاں مڑ کے ݙٹھے، بی بی دے کپڑے خون نال پس ڳئے۔ اللہ اکبر۔ آہدے مختار، میں خیمے توں ٻاہر آیاں، میݙے ہتھ اچ نیزہ ہا، میں گھوڑے تے چڑھاں۔ آہدے میں میدان کربلا اچ گھوڑا دوڑائے، میں ݙٹھے ہک بلند عظمت خاتون جیڑھی کربلا دے صحرا اچ دوڑدی پئی ہئی۔ آہدے او پیدل ہئی، میں گھوڑے تے آیم۔ آہدے جݙاں میں قریب آیاں، میں ایہو جیہاں نیزہ مارے، علی دی دھی باندی باندی زمین تے ٻہہ ڳئی ہے۔ مدینے دو منہ کر کے آہدی ہے، واہ جدہ، نانا، آ ݙیکھ دھیاں تازیانے۔ اللہ اکبر۔ ایہے جملے تاں علماء پڑھدن، جݙاں نانے دی قبر تے آئی ہے، او قیداں چھٹ ڳئیاں ہن، تے جݙاں نانے دی قبر تے آئی ہے، آہدی ہے، نانا، میں ٹیک لا کے نہ ٻہہ سڳدی کنڈ، نانا اتنا مریندے رہن، زینب دی کنڈ زخمی ہے، نانا ساݙے سر اچوں خون آ، نانا ساݙی کنڈ زخمی ہے، نانا قبر چھوڑ ٻاہر آ، ساݙی سکینہ کوں اتنا مارا نے، جݙاں کوفے دا بازار ہے، سجاد دے دامن اچوں پکڑ کے آہدی ہئی، سجاد، ہݨ شمر کوں آکھ میکوں منہ تے نہ مارے، اے منہ تے مریندے، میݙے چہرے تے ورم آ ڳئن۔ سجاد کمینے کوں آکھ۔ ألا لعنة الله على القوم الظالمين۔ رحمان اللہ، رحیم اللہ، علی دیاں تسیاں دھیاں دا واسطہ ای، مجلس قبول فرما۔ اے رب العالمین، اس دا اجر عظیم عنایت فرما۔ امام زمانہ فرمیندن، میݙا اوندے تے سلام۔ ہائے ہائے، ہک سلام کروں نا، سفر ہے۔ ایں دعا دے اندر تھوڑا جیہاں رو۔ ہتھ دعا بلند کر کے رو علی دیاں دھیاں کوں۔ میݙا 12واں امام آہدے، میݙا انہاں تے سلام، جنہاں دے چہرے جھلس ڳئے۔ ہائے ہائے ہائے۔ او میݙا انہاں تے سلام، جیڑھیاں کربلا دے صحرا اچ بکھر ڳئیاں ہن۔ ہک ٻئے کوں آہدیاں کھڑیاں ہن، میݙے سر تے چادر کوئی نہیں۔ ٻئی آہدی ہے، میݙے سر تے چادر کوئی نہیں۔ علامہ صاحب فرمیندے ہن، ہک ٻئے کوں آہدیاں کھڑیاں ہن، اے تاں رات ہے، ݙینہہ چڑھ پوݨے، ساکوں ہر کہیں ݙیکھݨے۔ او میݙا اللہ، ایں ٹائم دی عظمت دا واسطہ ای۔ علی دیاں اجڑیاں دھیاں کوں رووݨ والے عزاداراں دی توفیقات خیر اچ اضافہ فرما۔ میݙا اللہ مشکلات دور فرما، پریشانیاں حل فرما، ملک پاکستان دی محافظت فرما، عزاداران دی محافظت فرما۔ اے رب العالمین، اس مجلس عزا دا ثواب برادر مکرم دے والد مرحوم اللہ ݙیوائے دے نامۂ اعمال اچ ثبت اور ضبط فرما۔ میݙا اللہ، اڄ دی رات انہاں کوں شفاعت حسین نصیب فرما۔ میݙا اللہ، انہاں کوں عذاب قبر، عذاب حشر، عالم برزخ آسان فرما۔ ساݙیاں دعاواں قبول کر، ساݙے تے احسان فرما۔ میݙا اللہ، اس امام بارگاہ دے اندر جتنے مستورات، جتنے مرد حضرات تشریف فرما ہن، اگر کوئی مریض ہے، علیل ہے، صحت سلامتی آلی زندگی عنایت فرما۔ اور میرے اللہ، مریض ہن، کریم اللہ، محمد منیب صحت سلامتی عافیت آلی زندگی عنایت فرما۔ لباس عافیت عنایت فرما۔ بحق امام زمان، بحق حضرت زہرا، ساݙیاں دعاواں کوں قبول فرما۔ آخری دعا، میݙا اللہ، سارے عزاداران دے مرحومین دی مغفرت فرما۔ جنہاں دے والدین زندہ ہن، زندگیاں دراز فرما۔ جنہاں دے والدین دنیا توں ٹر ڳئن، اعلیٰ علیین جگہ نصیب فرما۔ برحمتک یا ارحم الراحمین۔